السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، اساں کم کریندے پئے اپݨے کوٹھے دا، ٻئے کتھائیں کہیں سے ویڈیو بݨا سڳے۔ تے اڄ تہاکوں اے ویڈیو ݙکھیندا پیاں کہ کوٹھے دا کم تھیندا پئے تے میں اتھائیں مصروف تھیا پیاں۔ فی الحال کتھائیں کہیں سے پئے ونڄ سڳدے کوئی اچھی ویڈیو۔ تے اے ݙیکھو کہ کیویں کم تھیندے۔ تے مستری ساݙا لڳے کھڑن، مزدور لڳے کھڑن تے اساں آپ وی نال لڳے کھڑے ہیں۔ تے ویڈیو پوری ݙیکھسو، اینکوں اڳوں تے شیئر وی کرسو، لائک we کرسو۔ تے اے سارا سسٹم تہاکوں ݙکھیندے پئے۔ اے ساریاں سلھیں پئین تھیاں اور حالی ادھورا کم ہے تے کجھ ݙینہہ تئیں، کل پرسوں تک تھی ویسے ایندا کم۔ ولا وی تہاکوں مزید ݙکھیسوں کہ کیویں تھیندے۔ استاد دا۔